أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحیم. به نام خدای دلوان دلوین، سلام رحمت برکت دلوان یا خدا لسر و توانبه گلی باورمند هیجا و برومت گلی مسلمان هیجا گلی کس خناس و خداناس. خدای دلوان جیانه که خوش پارا و توان بکه، حفظا و جشر ظالمان ببخت و خاین و فساد و شیطانان بکه، بری و توان بده تا ریا حقیه، ریا راستیه، ریا حضور و خشیتی و آرامی و اوینتیه و جوان راستیان جوان خشیتیان دیر نکه و بپار نکه انشاءالله. گلی مسلمان هیجا جسوره لقمان ام گهشتنا آیتا سهو یکان. استعيذ بالله. ألم ترى أن الفلك تجري في البحر بنعمة الله ليريكم من آياته إن في ذلك لآيات لكل صبار شكور. آیت گلک و تداره گلی بارمندان دوی معرف کیر و کیر لسر بفکره دا کو معرف بگهشت راستیاوی حقیقتاوی. الم تره قیتو نابینی ای کسا کو دیدوانه دبینه کو چاویوی هیه ان الفلک تجری فی البحر، گمی کشتی کد بحره دا حرکت دکه دمشه و دچه، یعنی قیتو دی هیز و قوت آوه نابینی که خدای تعالی دا آوه دا قوت که وصا چکریه که دکاره گمی هلینه و گمی لسر آوه بهرکه و حرکت بکه و بچه. اف چونا گمی به نعمت الله به هیز و قوت خدایه. گر خدا دو آوه داوی قوت چه نکر بیا ده گمی بکاری بیا لسر آوه بمشیا و بسکنیا. یعنی او گمی که هنده مزن هنده گران لسر آوه دسکنه و لسر آوه حرکت دیگه. خدا چما بیتشتی کریه لیوریکم من آیاته، جبونا کو نشانه و بده تدیتن آیت خواه هیزا خواه قوتا خواه قدرتا خواه که هم بزامن که خدا چخاص به هیزه چخاص به قوته چخاص به قدرته. این فی ذلک لآیات لکل صبار شکور. تواندا برک آیت هنه برک نشان مزنای خدا هنه جبونا توای کسی کو صبره دکن کو تحمل بلا و مصیبتان دکن ده تنگاسیان دا صبره دکشینن جبونا وانا برک آیت هنن برک نشان مزنای خدا هنن شکورن کو سپاسدار نعمت خدانن که نعمت خدا بیراختینن به اوایه که خدا لایق سپاسیاوی دکن جبونا وان کسان توان نعمتان دا ابقاس دلیل هبونا خدا نشان هیز و قوتا قدرتا خدا هنه. لأوی که نفکره اوی صبر و تحمل نکن اوی سپاسداریا خدا نکن وان حقیقتان وان راستیان نابینه که چونا گمیه لسر آوه دناوا بحره دا که چخاست دا نشان مزنایا خدا هنه نشان هیز و قوت و قدرت خدا هنه. کسی که نفکره و نپونجه وان حقیقتا نابینه جوان راستیان محروم دمینه. آیتا سهود دیان
وإذا غشيهم موج كالظلل دعوا الله مخلصين له الدين فلما نجاهم إلى البر فمنهم مقتصد وما يجحد بآياتنا إلا كل ختار كفور. وإذا غشيهم موج دمكو پیل وانا دگره كالظلل او پیلن کو وکا چیایانن پیلن کو وصا مزرن وکا چیایانن وکا عورانن دمكو لوان تيتا هف لوان مشركان لوان ظالمان دعوا الله قاضي خدا دكن هوارا خدگين خدا مخلصين له الدين خالص دکنش خدا را عبادت و دعایه یعنی تن قاضي خدا دکن وان کشخرا خدا تخصنا پوت او پوت لوی وانداد بن یان وان کسیم کو شخرا وکا خدا اتخاذ دکرن دگرتن چان کش خدا را عبادت دکرن جوان را یوسا عبادت دکرن وسا وانا مزن دیتن لوی او وانداد بن تنه هوا را خود گینه خدا تو کس لوی نکاره بچه هوا را وان فلما نجاهم الى البر دمک خدا وان خلاص که بال بجایه بله دمت کمنه تنگاسی بحر لوان تیته هف ترسا کو ده بخنقن وانا دگره هوا را خود گینه خدا فیزار و فیغان دکن بال خدا لدما کو خدا وان خلاص دکه بال بجای جی خنقاندن جی غرب کردن خدا وان رزگار دکه لوید بنا دو قسم دو صنف فمنهم مقتصدن هنکی جوانا مقتصدن یعنی حقیل شکر نعمت خدا ناکن اوی کو خدا لایقه بلی انکار ناکن لی شکر نعمت خدا جی ناکن وما يجحد بآياتنا إنكاريا آيات مناك أو آيات دليل لسر هبونما لسر هيزو قوة وقدرتما وان آيات إنكارناكن إلا كل ختار كفور إلا كسنكو ختار كفور يعني ختار أو انجالي باورمندان کو سوز ددن سوز خواه پیک ناینن سوز خواه دخون هوا را خود گینه خدا بشن یا خدا دما کو تو مشوی تنگاسی خلاص و رزگار بکی امی عبادت تا بکن امی تناس بکن لیدما خدا وانا خلاص دکه سوز خواه دخون سوز خواه دشکینن دیسانجی این کاری دکن کسی کو سوز خواه دشکینن آیت این خدا انکار دکن و کفورن کسی که نانکوریا نعمت خدا دکن که نعمت خدا بیرا خناینن جبیر و دکن کسی بوی رنگ آیت خدا انکار دکن خدای تعالی مجوان کسان نگرینه مجوان کسی که حقیله سپاسداریا خدا دکن نعمت خدا بیرا خطینن و لسر وان نعمتان شکر و سپاسی خدا به اوایی که خدا لایق پی اوای پیکتینن و در باز جیانا خواهد کن خدای دلوان مجوان کسان بگرینه و مجوان کسی که لسر نعمت خدا دفکرن دپونجن و دگهیجن حقیقت و راستیه خدای تعالی مجوان کسان بگرینن امانت خدا بن بمینن ده خیر و خوشیه ده